عليكم ورحمة الله تعالى وبركاته. في هذه la séance إن شاء الله غادي نشوفوا la correction de l'examen de la comptabilité des sociétés de Monsieur Badis, l'année précédente rattrapage. L'examen comporte deux exercices. نقرأ le premier exercice. Le capital de la société Rachad Sarl est composé de 50 000 parts sociales de valeur nominale de 200. À cette occasion, les associés ont décidé d'apporter ce qui suit. Monsieur Wahid a apporté les éléments suivants de son entreprise individuelle. شنو جاب لنا Monsieur Wahid? Monsieur Wahid جاب لنا des apports en nature. Les apports en nature, donc أنا خصني نحسب les apports périssimples. علاش خصني نحسب les apports périssimples? Les apports périssimples représentent le capital social de la société. شنو هما les apports périssimples? Les apports périsimples sont des éléments de l'actif apporté à l'entreprise et sur lesquels n'existe aucun emprunt pris en charge par la société. Donc, غادي نجاوب على غادي نحاولوا نحسبوا l'apport périsimple باش نفهموا أكثر. Monsieur وحيد شنو جاب لنا؟ جاب لنا فون كوميرسيال 405,000 marchandises 50,000 matériel de transport 300,000 clients 75,000. دونك غنشوفوا لي دوني شنو عندي في لينونسي. فون كوميرسيال ما فيه حتى شي ديت كما قلنا ما فيه حتى شي ديت envers شي فورنيسور. دونك لا سيتياسيون نيت apportée en matière de fonds commercial est de 405,000 sous forme d'apport pur et simple. نفس القضيه المارشونديز. مارشونديز شحال جاب لنا؟ 50,000 بار 50,000 بليتو 50,000 درهم لا موتي اكريدي او بري دي فورنيسور ناجي. دونك هذه فيها واحد لا ديت envers le fournisseur ناجي. حنا قلنا بلا l'apport pur et simple représente les éléments de l'actif sur lesquels n'existe aucun emprunt pris en charge par la société. ولكن les marchandises هنا كنلقى بلا راها gros une dette envers le fournisseur ناجي. دونك شحال غادي نحسب له انا سو فورم دابور بيري سامبل؟ غنحسب له لا مواتي اللي هي 25,000. ماتيريال دو ترونسبور نفس القضيه. ماتيريال دو ترونسبور جاب لنا 300,000 دون 100,000 بيابل سير 3 زون. دونك 100,000 ا كريدي. دونك غنحسب له انا 200,000 سو فورم دابور بيري سامبل. كليون نفس القضيه بالنسبه للكليون. هنا كليون عندي 75,000 mais la société a repris la société خدات هاد هنا كليون 75,000 حسباتها له لا سوسيتي 70,000. 70,000 علاش هنا suivant le principe de prudence la société a constaté des provisions pour dépréciation des clients. علاش حيت ما تيقاش بلا تقدر تانكيسي 75,000 كامله دونك حسبات له 70,000. l'apport pur simple هو التوتال ديال هادشي اللي هو 700,000. لو ريست دي زابور اون نيميرير. شحال بقى لينا من لي زابور اون نيميرير؟ هو 10 المليون الكابيتال توتال ناقص 700,000 اللي هي 9,300,000. حسبنا لي زابور بيري سامبل اون ناتور اللي هما 700,000. لو ريست دي زابور اون نيميرير اللي هما 9,300,000. دابا غادي ندوز l'enregistrement des écritures de la Constitution et la libération des apports en nature, puis la libération du minimum légal qui m'a traîné في l'énoncé. L'enregistrement de la Constitution. On a l'apport en nature. Nature, c'est 100,000. Apport en numéraire. C'est 1,300,000. L'enregistrement comptable. Associé compte d'apport en nature.
On a associé compte d'apport en numéraire. 700,000 7,300,000 capital social 10 مليون. Libellé, promesse d'apport. On a au moment de cette constitution le 1,3N. هذه l'écriture de la constitution. هنا قلنا 34 61 34 61. غادي نزيد دي سو كونت باش نديستانغي ما بين لابور اون نيميرير اي لابور اون ناتور. هادو دي سو كونت كنزيدوهم في البلون كونطابل 34 61 واحد 34 61 جوج باش نديستانغي اونتر لابور كيما قلنا اون ناتور اي لابور اون نيميرير. و لو كونت برينسيبال اللي هو 34 61 كابيتال سوسيال 11 11. Dans la Constitution, d'abord, la libération des apports en nature. Libération des apports en nature, un des fonds commerciaux, 450,000. Marchandises, 50,000. ما ننساش بلا لا كونتربارتي ديال هذا الكونت اللي هي فورنيسور بلا مواتي اللي هي 25,000. دونك انا غادي ناخذ هنا في الديبي غادي ناخذ 50,000 كامله. فون كوميرسيال 450,000. مارشانديز 50,000. قلنا ماتيريال دو ترونسبور لا فالور ديالو شحال 300,000. ماتيريال ترونسبور كليون نفس القضية 75,000. كونتر بارتي عندنا فون كوميرسيال ما فيهاش مارشانديز، فيها واحد ناديت اونفير لو فورنيسور ناجي 25,000. ماتيريال ترونسبور فورنيسور d'immobilisation قلنا 100,000. fournisseur d'immobilisation client فيها واحد لا provision pour dépréciation. قلنا provision pour dépréciation des clients et comptes rattachés 5,000. وهنا غادي نانيلي هاد اسوسيي كونت دابور اون ناتور بيسكو انا درت لا ليبيراسيون ديالي ما خصهاش تبقى في الجورنال. دونك نانيلي هاد الكونت اسوسيي كونت دابور اون ناتور شحال 700,000. 700,000. ندير لي كونت ديالي 22 30 30 11 23 40 34 21 44 11 14 86 39 42 34 61 1. درنا l'écriture de la constitution. On a l'écriture de la libération des apports. On a la libération des apports en nature. On a la constitution, la libération des apports en nature. D'abord, les apports en numéraire.
la libération des apports en numéraire. Les apports en numéraire, شحال عندي؟ قلنا في les apports en numéraire 9,300,000. غادي نفرق ما بين les appelés et non appelés. عندي actionnaire capital souscrit non appelé. Actionnaire capital souscrit appelé non versé. هذا اللي عيطلو وغادي نانولي associé compte d'apport en nature. Donc 9,300,000. On a le reste des apports en numéraire libérable le minimum légal. C'est le minimum légal هو le 1 quart. 9,300,000 سمى على 4 قلنا 2 مليون. هذا اللي غادي نعيطلو، هذا اللي ابلي هو لو 1 كار اللي لو مينيموم ليغال اللي عيطلو اكسيونير كابيتال سوسكري ابلي نون فيرسي. عيطلو مازال ما تفيرساش لا بنك 2,325,000. لو ريست فرق لا ديفيرونس. هذا اللي نون ابلي 6,975,000. هذا les capitaux permanents. Donc عندي هنا كما قلنا 34 لي كونت ديالي 34 61 جوج اكسيونير كابيتال سوسكري نون ابلي 11 19. هذا عيطلوش بليز دان نون. هذا اللي عيطلو غيكون في لا كلاس 3 34 62. هنا اللي يقول لي بغيت فرقنا ما بين لابور اون ناتور اي بليتو فرقنا ما بين لو كابيتال ابلي اي لو كابيتال نون ابلي. دابا غادي ندوزو لا ليبيراسيون. لا ليبيراسيون دي زابور قلنا اون نيميرير. فوقاش تليبيراو؟ نقراو لي مونسي ديالنا. Associé de prendre en charge les éléments. Les fonds apportés ont été versés le 1-3N. La libération ديالنا حتى هي تدارت في le 1-3N. 1-3N يوقع لا ليبيراسيون. فلوس تدخل لا بنك 51 41. Les fonds apportés ont été versés le 1-3N dans le compte bancaire de la société par versement en banque. Dans le compte bancaire, nous avons l'énoncé ديالنا. On a 3 autres associations souscrites les restes du capital en numéraire libéré du minimum légal à la constitution. Les fonds apportés ont été versés le 1-3N dans le compte bancaire de la société. Donc, on a la libération ديالنا عادية 2,325,000. وهنا actionnaire capital souscrit appelé non versé غادي نانوليه puisque الفلوس تفيرساو لا بنك. هذا ما خصوش يبقى عندي في الجورنال. associé actionnaire plutôt capital souscrit appelé non versé 2,325,000. Libération, les volets libération d'apport, les apports, libération du premier quart, voilà, libération du premier quart, en numéraire, donc, نشوفوا شنو نطلب منا par la suite. Disons نقراو l'énoncé. Le 15-5N, la société a appelé les deuxième et les troisième car a demandé la libération des fonds dans 15 jours. عيطنا le deuxième et le troisième car. عيطنا جوج ديال les deux car. عيطنا le deuxième et troisième car. Donc عيطنا la moitié ديال 9,300,000 شحال هي؟ 9,300,000 4,650,000. غادي نعيطو لها. L'écriture d'appellation Lima actionnaire capital souscrit appelé non versé. Actionnaire capital souscrit
non appelé. ملقاش نون ابلي دابا عيطنا له 4,650,000 4,650,000 هنا appellation du deuxième et troisième quart. عيطنا لو دوزيام et le troisième quart. فوقاش عيطنا لو دوزيام لو 15 قلنا لو 15 5 ان لو 15 5 ان عيطنا لو دوزيام et le troisième quart. نشوفو فوقاش كانت لا ليبراسيون. Le 1.6N, l'avis de la banque montre que tous les associés ont libéré les fonds appelés et que M. Zahid, détenteur de 1100 parts, a libéré la valeur intégrale de ses parts. نصفى هادشي باش نديرو l'opération suivante. قلنا فوقاش هادشي تدار لو 1.6N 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 شنو وقع؟ L'avis de la banque montre que tous les associés ont libéré les fonds appelés. Kulchi libéra les fonds appelés et que M. Zahid, détenteur de 1100 parts. M. Zahid. Mr. Zahid. شحال عنده 1100 بار 1100 بار. شحال ليبيرا لا فالور انتيغرال دو سي بار. شحال ليبيرا لنا لو ريست. شحال طلبنا منه باش يليبيري لنا؟ شحال كان عليه يليبيري؟ كان عليه يليبيري لو دوزيام اي لو تروازيام كار. دونك كان عليه يليبيري 1100 فوا لا فالور نومينال اللي قلنا 200 فوا لي دو كار جوج على 4 لا مواتي لا واحد على جوج بحال فوا جوج على 4 فوا شحال. هادي اللي كان عليه يليبيري لنا بليتو كنحسبو شحال كان عليه يليبيري في هاد لاطات ديال لو 1.6 1100 فوا 200 فوا جوج مقسوم على 4 110,000. طلبنا له 110,000. طلبنا له 110,000. شحال عطانا هو؟ عطانا 1100 فوا 200 فوا لي 3 كار فوا 3 على 4. داكشي اللي بقى كامل ليبيراه في هاد لاطات ديال لو 1.6. شحال ليبيرا لنا 1100 فوا 200 فوا 3 على 4 اللي هي 165,000. جاب لنا 165,000. لا ديفيرونس اللي هي 55,000. لا ديفيرونس اللي جاب لي هي 55,000 زايده. 55,000 زايده غادي تبان عندي في لا بنك في لا ليبيراسيون. غنجي لا بنك شحال غادي يكون عندي في لا بنك؟ غيكون عندي داكشي اللي عيطلو اللي هو 4,650,000 في لا بنك. 4,650,000 لقاها في لا بنك ولقى زايده 55,000 ديال مسيو زاهد اللي عطانا بار انتيسيباسيون. زائد 55,000 ديال مسيو زاهد يعني 4,705,000. هادشي اللي غنلقى عندي في لا بنك. لا كونتر بارتي قلنا غادي نانيليو هاد الكونت ديال الاكسيونير كابيتال سوسكري ابلي نون فيرسي. مبقاش نون فيرسي دابا تفيرسا نانيلي اكسيونير كابيتال سوسكري ابلي نون فيرسي ب 4,650,000. وهنا غادي يكون عندي كونت ديال اوتر كونت داسوسيي. اوتر كونت داسوسيي كريديتور كونت اوتر كونت داسوسيي كريديتور اوتر كونت داسوسيي كريديتور. نزيد لي كونت ديالي. واحد وخمسين
actionnaire capital souscrit appelé non versé 34 61 44 68 autre compte associé créditeur. On a libération du deuxième et troisième quart في libellé غادي ندير libération d'apport, libération du deuxième et troisième quart et anticipation de Monsieur Wahid, de Monsieur Zahid plutôt. Donc, dans la libération, نشوفوا par la suite نمسحوا بعد هذا الشيء ونكملوا. دابا حاولوا غير تبعوا معايا وتفهموا. ان شاء الله في الاخر ديال هذا الفيديو غادي تلقاو دي فوتو سكاني اي بيان كلير اي بيان ليزيبل ديال ليكزامان كامل ولا كوريكسيون ديالو. نكملوا هادشي. شنو عندنا؟ لو 16 ان لا visite de crédit de la banque montre que tous les associés ont apporté ont libéré les fonds appelé et que M. Zahid, détenteur de 1100 parts sociales, a libéré la valeur intégrale de ses parts. Les statuts de la société prévoient l'octroi d'intérêt au taux sur tout versement anticipé au taux annuel de 12%. L'intérêt, le taux d'intérêt, le taux, c'est 12%. Le 28N, la société a appelé le dernier quart dont la libération a été faite dans les conditions normales le 39N. L'appellation l'appellation le dernier quart, le 28. 20 شهر 8 N. عيطنا le dernier quart. شحال كيساوي le dernier quart? Le dernier quart déjà حسبنا لو كار ديال 9,300,000 مقسومة على 4 2,325,000. Donc l'écriture d'appellation ديال le dernier quart. Actionnaire, capital souscrit, appelé, non versé. Actionnaire, capital souscrit, non appelé. 2,325,000. 2,325,000. Appellation libellé. On a libération libération du deuxième et troisième quart et anticipation de M. Wahid. Là نكتبوا libellé عندي الوقت. Donc هنا عاوتاني libération du dernier quart. La libération du dernier quart, plutôt l'appellation ديال le dernier quart. نمشيو نشوفوا la libération d'abord. Libération ديال le dernier quart. Donc le dernier quart في la banque. كون عندي هنايا بنك. نجي لابونك انا عيطت لجوج المليون 325,000. نجي لابونك ما غاديش نلقى جوج المليون 325,000. مسيو زايد اللي هو ديتونتور دو 1100 بار ديجا فيرسالنا لو ديرنيي كار ديالو في لا دات ديال لو 16. دونك هاد مسيو زايد ما غاديش يعاود يخلصنا المره الثانيه، ما غاديش يعاود يليبيري لو ديرنيي كار ديالو. دونك فاش نجي لابونك غادي نلقى 55,000 ناقصه اللي هي جوج المليون 325,000 ناقص 55,000 ديال مسيو زايد اللي ديجا فيرسا 2,270,000. بغيت انيلي هذا الكونت ديال اوتر كونت داسوسيي كريديتور. ما بقاش كيسالنا دابا لا دات ديكزيجيبيليتي فاش خصو يليبيري اللي هي هذه لو 30 قلنا 9 ان. مبقاش كيسالنا دابا خصنا نحسبوا لي زانتيري في هاد لا دات. غيوقف لو كالكول دي زانتيري ديال مسيو زاهد ونانيلي لو كونت ديال اوتر كونت داسوسيي كريديتور. اوتر compte d'associé créditeur يتأني لا ب 55,000. نجي لهنا
annuler le compte ديال actionnaire capital souscrit كيما قلنا appelé non versé مابقاش non versé دابا تصفير صح actionnaire capital souscrit appelé non versé جوج مليون 325 ألف. هنايا libération في الليبولي libération du dernier cas ديال دونك سالينا لا ليبيراسيون. دابا غادي نحسبوا لي زانتيري. قلنا مسيو زايد فوقاش جاب لنا ال 55000 اللي كان سالو سينا 55000 هنايا 55000 هنايا. مسيو زايد جاب لنا 55000 في لو 16 ان. فوقاش لا دات ديكزيجيبيليتي ديال هاد ال 55000 فاش خصو يجيبها لنا كانت في لو 39. دونك هو بحال الا جابها في هاد لا دات وغادي نحسبوا له حنا لي زانتيري من لو 16 ان حتى لو 39 ان. دونك لو 16 ان لو 39 عندنا شهر 6 لو موا 6 كامل 6 شهر 6 كامل شهر 7 واحد موا شهر 8 واحد موا. pour la simplification des calculs غادي ناخدو شهر 30 بلي موا لأنه نحسبو اون فونكسيون ديال لو نومبر دو جور. دونك 9 شحال 30 قلنا 9 اللي هي مجموع 4 شهور. 4 شهور نحسبو لي زانتيري ديال مسيو زايد. مسيو زايد قلنا جاب لنا 1100 بار 1100 بار فوا شحال قلنا لو ان كار فوا لو ان كار اللي جاب لنا زايد اللي هي اولا نقدروا نحسبوا 55000 نيشان بحال اللي بغينا 55000 فوا 12% فوا شحال فوا 4 على 12 4 موا 4 على 12 نحسبوا هادشي ان كار لا ميم شوز هنايا لو ان كار فوا 12% فوا 4 على 12 شحال كيساوي هادشي 2200 ديال لي زانتيري اللي غادي نعطيو لمسيو زاهد. دونك ندوزو لونجسترومون ديال لي زانتيري. l'enregistrement des intérêts. Monsieur Zahid. Société appelée فوقاش غادي في لا دات ديال لو 39 لو 39 نحسبوا له لي زانتيري ديالو شحال كيسالنا ان شحال كيسالنا مسيو زايد. قلنا اوتر هنا intérêt des emprunts et dettes. Autre compte d'associé. Créditeur. 2200, 2200, 2200. Monsieur Zaïd. Donc, on a constatation des intérêts. La bresse, libellé constatation des intérêts de monsieur Wahid. La libération. Attendez, la libération, le règlement plutôt, le règlement des intérêts. Maintenant, on a par chic bancaire. On a autre compte d'associé, créditeur, banque. خلصنا موقعش كيسالنا 2200 l'écriture de règlement des intérêts, les règlements des intérêts des intérêts à monsieur Zaïd, tout simplement.
règlement des intérêts à monsieur Zaïd. هكا نكون ساليت le premier travail à faire اللي هو l'enregistrement de toutes les écritures nécessaires اللي هو la 10 points. D'abord, le deuxième travail à faire, les Kegos, sachant que les statuts de la société prévoient l'octroi d'intérêts statutaires au taux annuel de 6%, on vous demande de déterminer le montant du premier dividende net revenant à Wahid, puis celui revenant à Zahid, au titre de l'exercice clos le 31/12/N. Les dividendes. Les dividendes ديال monsieur Wahid et monsieur Zahid. الأرباح ديال monsieur Wahid والأرباح ديال monsieur Zahid. شحال هادشي. Deuxième travail à faire. Monsieur Wahid. Monsieur قلنا sachant que le statut de Wahid. شنو عندنا مسيو واحد؟ شنو جاب لنا؟ قلنا مسيو واحد جاب لنا دي زابور اون ناتير لي لا فالور ديالهم 700,000. مسيو واحد جاب لنا دي زابور، جاب لنا 700,000. لو ديفيدوند ديال مسيو واحد كيساوي 700,000 فوا لوطو. قلنا لوطو دانتيري اللي عطانا هو 6% فوا 6%، 6%. فوقاش تليبيرا؟ قلنا فوقاش تليبيرات 700,000 ديال مسيو واحد في لو 1/3N. انا كنحسب لو بريمي ديفيدوند. Le premier dividende, la base de calcul ديالو هما les actions libérées et non amorties. دونك شحال ليبيرا لنا مسيو واحد؟ 700,000 و 6%. قلنا ليبيرها في لو 1/3N. لو 1/3N ما خدمناش بها شهر واحد وما خدمناش بها شهر جوج، دونك 10. دونك 10 موا 10 على 12. شحال لو ديفيدوند ديال مسيو واحد؟ قلنا 700,000 فوا 0.06 فوا 10 قسمة على 12 تعطيني 35,000. 25,000 ديال مسيو واحد. هذا البريد، لو بريد ديال مسيو واحد. انا بغيت النت ديال مسيو واحد. كنعرفو مشينا للارتيكل 66 الى لارتيكل 73 du code général des impôts. غادي نلقاو بلا لي برودوي دي زاكسيون part sociale et revenus assimilés sont soumises à une retenue à la source de 15% libératoire de tout impôt. Donc اللي كيهمني انا هو لو طو دامبوزيسيون ديال هاد لي ديفيدوند. لو طو دامبوزيسيون اللي هو 15%. دونك النيت غيكون 35,000. النيت كيساوي 35,000 ناقص 35,000 فوا 15%. نقصو 15% ديال لا غوتوني على سورس. 39,000 فوا 0,15 5250. كاين هنا شي ايرور. 35 حنا درنا قلنا 29,750. 29,750 هذا هو net revenant à monsieur واحد. دابا ندوزو لمسيو زايد. مسيو زايد مسيو زايد قلنا ديتونتور. الديفيدوند ديالو شحال كيساوي؟ ديفيدوند عنده 1100 بار فوا لا فالور نومينال اللي هي 200 فوا 6%. شحال جاب لنا؟ قلنا لو بروميي كار في لو 1/6 لو 1/3 بليتو ان. دونك فوا لو 1 كار بعدا 1 كار فوا نومبر دو موا. شحال فوقاش جاب لنا؟ جاب لنا في لو 1/3. لو 1/3 ان لو 31/12 غتعطينا 12 10 موا 10 على 12.
جاب لنا هادشي في لو 1 3 ما خدمناش به شهر واحد وشهر جوج، دونك خدمنا به دي موا. شحال غادي يكون هادشي؟ نحسبوه 1100 فوا 200 فوا 6% فوا لو 1 كار فوا 10 على 12 2750. 2750 نعاودو الحساب 1100 قلنا فوا 200 6% على 1 كار فوا 10 على 12 2750. Le deuxième libération ديال مسيو زاهد جاب لنا 1100 فوا 200 فوا 6%. شحال جاب لنا في لو 1.6؟ لو 1.6 libéra le deuxième et le troisième quart et le dernier quart par anticipation. Donc فوا 3 على 4 فوا le 1.6 قلنا le 31/12. Le 1.6 le 31/12 عطينا 7 mois. 7 على 12 حسبوا هادشي. فوا 200 فوا 0.6 هنا 5775. المجموع عندنا زائد عطينا هنا 8525 6525. نحسبو النت. النت شحال كيساوي؟ النت نفس القضية كيساوي لنا 8525 ناقص 8525 فوا لا تاكس sur les produits des actions فوا 15% قلنا. وميتين 46.25. هذا لو نت ديال مسيو زاهد. هذا النت ديال مسيو وحيد. هكا غادي نكونو سالينا لو بروميي اكزرسيس.